کہ گڑا اسکولنگ ءِ سرا چے تو آہتگ ات گڑا، چونکہ اے نصاب کہ سرکاری انچو اسکول ہست اتاں، تو چے مارے کہ آ کجام چیز اتاں کہ ترا پہ پرائیویٹ اسکول ءَ پچ کنگ ءَ برتش؟ لینگویج نہ اسکول ءِ گپاں۔ جی ہو، ایشی کہ چونکہ مئے گورنمنٹ اسکول ءِ نظام ادا آئی ءِ سلیبس، آئی ءِ طریقہ کار، آئی ءِ ہما جو ہست ایں ادا بلوچستان ءِ تہا یا پاکستان ءِ تہا، اسپیشلی بلوچستان ءِ تہا، بلوچستان کہ استیں ایجوکیشن ءِ بابت ءَ باز پشتائیں شہ دگہ صوبہ ہاں۔ آئی ءِ مطلب اسٹینڈرڈ، آئی ءِ باز پشتائیں شہ پنجاب ءَ اگہ تو کمپیئر بکنے سندھ ءَ۔ اور انگریزی کہ استیں آ زمانے کہ ما شروعات کرتت، انگریزی اد نہ ہونے کے برابر ات، تو ادا کس چوشیں ہچ مردمے آوڑے نیست کہ آئی ءَ انگریزی ءَ گپ کت بکرتیں اور انگریزی ءَ کہ استیں آئی ءَ دیمروی ببوتیں، زبان ءِ سرا آئی ءَ کہ استیں دسترسی ببوتیں۔ تو من کہ نوں کہ ادا اتوں لینگویج ءِ سلسلہ ما شروع کو 93 ءَ پچ کو، 93 ءَ بگر تنکہ 2000 ءَ ما لینگویج ءِ سروسز مختلفیں طریقے دیان کو مخلوق ءَ را۔ تو ایشی تہا کہ استیں مختلفیں مردماں وفد ءِ صورت ءَ منا دیست و منا گوشتش کہ تو چونکہ اے سروسز ءَ لینگویج ءَ شریں طریقے ءَ دئیگ ءَ ئے اور پرچہ تو ایشی کہ پرائیویٹ سیکٹر اسکول ءِ نیمگا نیائے و اسکولی پچ نہ کنے، مئے گونڈواں نہ وانینے۔ ادا یک اسکولی ہست ات آ کہ استیں ہما حبیب اللہ بنگلزی صاحب ءِ اسکول انو مرحوم بوتا، پاک پبلک ءِ نام ءَ، بلے آ اسکولی تو بگو نیا۔ گڑا من کہ استیں مختلفیں مردمانی گوں مطلب گوشگا ما ہمے کنوینس بوتوں کہ اے سروسز ءَ کہ من لینگویج ءَ دئیگا اوں، مطلب اے 7 سال ایں، ما اگہ اسکول ءِ نیمگا بیائیں گڑا اے کمو شرتر بی و بہتریں اندازے ءَ بوت کن۔ اے مخلوق ءِ مزنیں پوشے ات و مخلوق ءِ مزنیں گوشگے ات۔ گڑا من کہ استیں پرائیویٹ اسکول ءِ نیمگا اتوں و پرائیویٹ اسکول من پچ کرت و اے سروسز ءَ من شروع کو۔ جی۔ آئی ءِ وجہ ایش کہ گورنمنٹ ءِ تو سرپد ئے، اود ءِ گورنمنٹ ءِ اسکول ءِ سلیبس، آئی ءِ کہ استیں ہما طریقہ کار کہ وانینگ گونڈوان گورنمنٹ اسکول ءَ اینیول سسٹم ءِ، آ ہما انگریز ءِ زمانے ءِ سلیبس ءِ اور اردو میڈیم ءِ، اردو میڈیم ءِ اے دور ءِ تہا ہچ چوشیں ویلیو اے ملک ءِ تہا نیست کہ یک زہگے بوانی تو آ پروفیشنل کالج یونیورسٹیز ہم برو اور آ کیپیبل ہو یا آ ایبل بہ بی، اسکلڈ بہ بی، اور آ کہ استیں مختلفیں ایگزامز و اسکالرشپس آں اویل کت بکن۔ اے یک وجہ ہے۔ دومی وجہ وہ ایش کہ او سلیبس اینیول ءِ کہ استیں، اینیول مانا سال ءَ یک اشتہ ایگزام گرگ۔ گونڈو درے سالا وانی تو سال ءِ اینڈا کہ ایگزام داں، اگہ آ ٹیم باگا بیمار بہ بی تو آئی ءِ سجیں سال ضائع بی۔ اے دنیا ءِ ما ہمے سرپد بیں کہ من گشتگوں بازیں جاگہ ایں، اولی جاگہ ایں تو اے ساؤتھ ایشیا اے حصہ کہ تہ ادا اینیول سسٹم ہم انگریزانی دور ءِ تنیگہ سسٹم چلگا ایں اور آئی ءِ ہچ منی خیال ءَ ویلیو ہم نہیں۔ اور آ سلیبس کہ اینیول سسٹم ءَ جوڑ کنگ بوتا، سلیبس ءِ منی نزدیک ءَ ہچ اسٹینڈرڈ ہی نہیں۔ اودا ہچ چوشیں چیزے بدل ہم نہ بی اور اے وڑیں چیزے کستے شریں نیست ات کہ آ گونڈوانا کیپیبل بکن۔ جی۔ لہذا ایشی ضرورت ہست ات واجہ۔ جوان واجہ، یک ایش کہ تو ہمے گپ ءَ جا اسکول ءِ سرا سلیبس ءِ سرا تو گپ جا، چونکہ آ سرکاری اسکولانی سلیبس ءِ علاوہ دومی پرائیویٹ اسکول تو وت چلائینتا، چونکہ ایجوکیشن گوشن کہ ہم نفسیات ءِ مطابق ءَ یا کہ ہم زمینی حقائقانی مطابق ءَ چہ دئیگ بیت ایں۔ انچوش کہ سگمنڈ فرائیڈ گوشی کہ ہر ایجوکیشن گونڈو ءَ را آئی مادری زبان ءَ آرا ایجوکیٹ بکن اور دومی ایش کہ وتی سراؤنڈنگ ءَ، چپ و چاگرد ءَ آرا نزدیک چیزاں چہ بوانے۔ چونکہ مئے پاکستان کہ داتگیں نصاب کہ ہستیں سرکاری اسکولانی تہا، آئی مطلب جغرافیہ اوں تئی نہ ایں، آئی شخصیت اوں تئی نہ ایں، آ موسم اوں تئی نہ ایں، آ تئی زراعت اوں تئی نہ ایں۔ تو آ ہر چیز دگراں۔ نوں تو دگہ اسکول پچ کو، تو وت اے پوائنٹانی سرا تو چے کار کو کہ تو کجام حد تک مطلب سلیبس ءِ تہا کہ یا کہ مادری زبان ءَ چہ بوانینے یا کہ وتی کش و پہناد ءَ چہ بوانینے، ایشانی تک ہم مارا سرپدی دات کرت کنے؟ جو، ایشی وجہ کہ پاکستان ءِ تہا پرائیویٹ اسکولانی یک مخصوصیں سلیبسے چوشیں گورنمنٹ ءَ تننگیا سلیکٹ نہ کرتا کہ سجیں پرائیویٹ اسکول یک سلیبسے ءِ تحت ءَ بریں۔ اے بلاہیں بدقسمتی اے ملک ءِ کہ پرائیویٹ سیکٹر ءَ ہم چوشیں انتظامے گورنمنٹ ءَ نہ کرتا کہ آ یک مخصوصیں سلیبسے بہ بی اور مخصوصیں کستے آئی ءِ پبلیکیشنز بہ بنت تو آیاں درہیں پرائیویٹ اسکول ءَ وانینگ بہ باں۔ اے یک خرابیں چیزے و ایشی سرا ریگولرائزیشن ءِ ضرورت ایں گورنمنٹ ءَ را۔ لہذا اے چیز ایگزسٹ نہ کرتا ایشی اور ایشی سرا کستے چوشیں کوئی چیزے نہ بوتا۔ گڑا من وت کستے ہمے فیل کرتا کہ چونکہ اے چیز نیستش سرکار ءِ نیمگا، گڑا تو وتی مطابق ءَ یک شریں مطلب اشی، بکس و شریں سلیبس وت سلیکٹ بکن، وت پریپیئر بکن، و ایشی سرا تو وت کار بکن۔ لہذا کستے منی وتی طریقہ کار اے بوتا، مختلفیں اسکول مختلفیں پبلشرزانی بک چلاں، اودا کستے انچیں پبلشر ہستا کہ مارکیٹ ءِ تہا آناں ہچ اسٹینڈرڈ ہم نیست، بلکہ ما ہمے سمجھی کہ یک دو مطلب پبلیکیشن آکسفورڈ ءَ یا دومی ءَ علاوہ باقی جو ہرچی پبلیکیشنز، مطلب اشی پبلش باں، بکس باں، اشانی کوئی اسٹینڈرڈ آوڑے نے کہ آوڑا تو اشاں کمپیئر بکنے کو ڈنی ملکا یا کو یورپین اسکولز و امریکن اسکولز آں، ہچ چوشیں کنٹینٹ آنا آوڑے ماننے کہ اسٹوڈنٹ ءَ را پوٹینشل جوڑ بکنن و اسٹوڈنٹ ءَ را کسے اسکلفل بکنن۔ لہذا سلیکشن ما وت کتا، کجا ما چارتا بیسٹیں بکس آں، پس آکسفورڈ ءِ بکس ما وانینتا، اوئسس اسکول ءَ وتی اندازے ءَ ما ہمے سمجھتا کہ اے شتریں یک مطلب پبلیکیشن بکس آں اور سلیبس ما وتی وڑا تیار کرتا، چونکہ پرائیویٹ اسکول آں ترا معلوم ہے، اودا سیمسٹر سسٹم بیت ہیں، اودا ہر تکستے سے ایگزامز بنت ہیں یا چار، انچے زمانے آ زمانہ ما شروع کرتا، چار ایگزام بوتگاں، نوں بعضی اسکولاں دو ایگزام آں، یک مڈ ٹرم ہے، یک فائنل ہے۔ تو مئے زمانے کستے سے ایگزام بوتگاں اور ما ہما ایگزامانی کستے گونڈوان ایگزام گپتا اور گونڈوان کستے اے آنی سرا سختی بوتا کہ آ یک حرفے مطلب نقل نہ کنن تو نچارن تو شہ وتی دلا لکھا، چونکہ ما وانینتگاں شر، گونڈو سکل بوتگاں و آیاں کستے شر اندازے لکھتا منی خیالا۔ اسکولنگ ءِ تہا تو مادری زبان ءِ سرا چے حد تک کار کرتا یا وانینتا، ایشی جہد و کوشش کرتا کہ ما بلوچی ہوں انگریزی ءَ چہ علاوہ اسکول ءِ گپاں ہوں کہ تو وانینگ ءِ چشیں کارے کرتا یا کہ کوشش یا جہدے؟ جی ہو، بلوچی ءِ بدقسمتی ایش کہ مئے بلوچی زبان ءِ، بلوچی ءِ کتاب، بلوچی ءِ کستے چوشیں چیزے ہچ ادا تننگیا مطلب تیار نہ بوتا۔ سرکار ءِ نیمگا گوشئے، سرکار ءِ کستے ڈیوٹی فرض ایں بلوچستان صوبائی گورنمنٹ ءِ کہ آ یک طریقہ کارے، یک سلیبسے اور یک کستے انچیں چیزے بکن کہ آ اودا، اول و بلوچی ءِ تننگی ءَ راہبند ءَ ٹھیک نہ کرتا کہ بلوچی ءِ راہبند چون بی اور کجا کستے الفابیٹس وغیرہ استعمال باں، یک بدقسمتی مئے، چونکہ سندھا تو سرپد ئے، سندھا درہیں چیز بغیر سندھی اگر تو ہرچی بوانے، سندھی اودا ضروری ایں کہ تو بوانے گو۔ بلے پاکستان، اچھا، بلوچستان ءِ تہا چوشیں ہچ چیزے سرکار ءِ نیمگا چہ نہ بوتا۔ بگٹی ءِ زمانے ءَ، اکبر بگٹی آ زمانے وزیر اعلیٰ بوتا، اے گونڈے کوشش کرتا کہ بلوچی پرائمری ءِ لہتے بک تیار کنگ ءِ کوشش کرتا۔ شاہی و بعد اے چیز ہمودا انچو ایر ایں بدقسمتی ءَ۔ ہر کس گوشی کہ من وتی مادری زبان ءَ بوانینی اور مادری زبان ءِ تہ من تعلیم بدی اور شیشی شتریں چیز دنیا ءِ ہچ جاگہ نی۔ من چونکہ لینگویج ٹیچرے ہوں، من وانینتا، بلے من گوشی اے اولی چیزیں کہ تو مادری زبان ءَ مردم ءَ وانینا، چیزاں بالکل سمجھی اور بالکل آئی ذہن ءَ ننداں، اور چونکہ آ مادری زبان ءَ سکی، دگہ زبان ءَ نہ سکی۔ نوں من چونکہ اسکولنگ شروع کرتا تو اے چیز اویلیبل نہ بوتا۔ من وتی وڑا و بلوچی ایکسپرٹ نہ بوتگوں کہ من اے چیزا بکناں۔ ہاں، یک اٹمپٹ ما گوندے کوشش کرتت، تربت ءَ ما شتت انت کہ ما پرائمری ءِ کستے یک اسکولے، مطلب پرائمری لیول ءِ یک کورسے تیار کنگ ءِ، آئی ءِ تہ نرسری و پریپ ءِ ما یک کوششے گونڈیں کرت تو آش واجہ کسے صبا صاحب ءِ سربراہی ءَ بوت تو دگہ لہتے انچیں ایکسپرٹ اتن کہ ما تربت ءَ شت و ہمے چیزا تیار کو۔ جی۔ تو آ سلسلہ چلت، دو کلاس ءَ اما اسکول ءَ بالکل چلائیں، بلے دو کلاس ءَ بعد پدا اے چیز بند بوت و اے چیز مطلب تننگہ نیست ایں۔ بلے منی بلاہیں خواہش ایں کہ باید اے چیز ببوتے و پرائمری لیول ءَ ضروری ایں۔ لہذا ما ہمے گونڈیں کارا رکو کہ ہرچی کہ جوڑ بوتت، ما اشتہ گون تو گوں کمیٹی ءَ تہ ما جوڑ کرتت تو سال پہ سال اپڈیٹ بوان، بلے چونکہ لہتے مردم ءِ پش نہ کپگا چہ اے چیز پدا ہمودا اوشتات و اے بعد گورنمنٹ ایشی تا کستے باید مزید ایکشن فوراً بزوری و اے چیزا مزید کستے راہبندے سلیبس ءَ پہ پرائمری سیکشن ءَ بدن، گڑا اے چیز شر ایں۔ بہرحال دگہ چوشیں چیزے نہ بوتا۔ جی واجہ، یکے وش کہ تئی ہمے ایس I T ءِ تھرو ءَ چہ ما دگہ جستے کناں کہ وانینگ ءِ تہا، وانگ ءِ تہا تئی کرا گونڈو ہوں وانگ ءَ آیاں، کڈز آں، تئی کرا مطلب ہما کہ تئی کرا فیمیل ہوں وانگ ءَ آیاں، تئی کرا مطلب اوور ایجنگ مستریں ہوں، 40 سال ءَ چہ مستریں مردم ہوں وانگ ءَ آیاں۔ تئی کرا چوشیں، ایشانی ہر چیز ءِ واسطہ یک الگ اسپیشلسٹ لوٹی آیا، تو ایشاں چون ترتیب دے گئے گڑا ایشاں؟ تو یک سسٹم ءَ کنگ ءَ، ایشانی ترتیب چون ایں؟ بلے اے وشی کہ لینگویج ءِ تہا صاف ظاہر ہے ایج ءِ باز ڈفرنسز ہستاں، زہگ کسان بی، پدا مستر بی، پدا یک پریکٹیکل ایج ءَ کہ تو لرننگ پراسس ہم ڈیفر کن، گونڈو زوتر سکی، مستر بی کمو، مطلب ایشی آئی تا سستری کہ، پیر بی آئی تا بالکل سستی کہ۔ تو ایشانی ترتیب دئیگ، ضرور یک ترتیب جوڑ کنگی من کپتا اور من داتا ترتیب جوڑ کرتا۔ تو ایشی تہا کستیں کڈزانی واسطہ ما کلاسز، آئی ءِ الگ کورس ما ترتیب داتا، گیٹ سمارٹ ءِ نام ءَ، اور کڈزان وانین آئی تک ما پرائمری ءِ گونڈو تا ففتھ ءَ زوراں اور ہما ترتیبان دیما برن و آن کسے سکاریناں۔ پدا ایشان ما سادر ٹیچران ٹریننگ داتا، ٹیچران ورکشاپ داتا، ٹیچران ما سوج سرا کرتا، چونکہ منی وتی کسانیں تجربہ بوتا لینگویج ٹیچنگ ءِ تہا، ما وتی ٹیچران ہما وڑا تیار کرتا، کڈز سیکشن ءِ واسطہ، پدا سینئر لیولانی واسطہ، پنچ لیول آنی واسطہ جدائیں ترتیبی سلیبس آئین ہم ہما وڑا کسے ورکشاپ داتا و تیار کرتا، چونکہ منی ٹیچنگ ءِ تجربہ شہ 93 ءَ شروع انت، روچ مروچی مختلفیں، مطلب، شما کورسز وانینتا، ٹریننگ ہم داتا، مطلب، شما بازیں چیز من کرتگا، اے تجربہ یک من بوتا اور ہمیں سلسلہ کستے ہمیں وڑا دیما روگا ہیں اور آئینی ترتیب دایگ ساز دارے منی کار ہیں، چونکہ میں ہیڈ آف انسٹیٹیوٹ ہوں، ما ضرور آنا ہما وڑا ٹریننگ دے کپی، ورکشاپ دے کپی، ٹیچر بھی ٹریننگ نہ بھی، اور آ وانینت ہم نہ کن اور آ بالکل ٹف بھی اوشتی، لینگویج چیزی نہیں کہ تو یک کتابی زورے وانینے، بلکہ بازیں چیز چہ ڈنا ترا وانینگی کپاں، آ مٹیریل سلیکشن آئی تا، کلاس مینجمنٹ آئی تا، بازیں چیزے کستے ٹیسٹ و ایگزام ادرو چیز ترتیب کنگ۔